Kot bir tu kasar kordi. Tu az kot bir tu kasar kordi. Are du kasar na tu du nafari. Kutigamos na fora. ما دبنا استجان ولا خم خمنا جروب ولا ها بشاركهم كاسا یکی کار من دایا شدم بیاد خوش ویدیو کرد من درو بخور. خیر دیگه میری دیگه نه میری خوب کار کردی Bu der rakam kısiyaz diğer bir nefer mi sigaret mi geçti? Bazı keş kıta sigaret ne kaç. Satçıga mi sigaret de wall connection diye ne mişon. Bas savaş dudu sigaret mişti. İşte iyi taraf mı işte iyi taraf. Çara kıta kan wall mi da zindana bandiya u çem nadra kıpışa. Meğne brayzu mişon meğne brayxa. double شد Anol البته Yani ya kaşık az. یما متمونه دارم نه اینا لگه ما ویدیو دبل میکردم یکی از ختم میکرد بس از جگر والا خوردن کی آقای رمضان دیگه میره Yar makbul babam. Ne bazı nasıl seviyorsa mu bab dölümü mu bazım. تو را کار کردی नाही रोजी बाई कसं सौदा होती तर वो पाची कसं मोठा कसं छान ओढ दरे शो کی आगाई दलमीत خو आम्ही म्हणजे खाना छान ओढ दरे कसं सौदा भी तो वो पाची की बाई آن ड्रोन कॅमेरा भी दा ये कुठे चिरू ती GoPro کامera مطلب هر کس کی کیمرا داد و رمزوی دیگه موضوع yazda vur mıydı yazda vur 11 ور زدن نه yazda şurada ها. نه سه امو بس سه ازمرم بلی حساب کن سه دانه شما یالا 14 امی که هر کس تو رو درون بیده ورد از ما همزویه بالکل بس خوبه که یه دفعه ما میگرم نه ورده نه خدا هزار باش baba şavur mutlaka peş bir şey صاحب گن مو بچا مرنج hayır cep dölümü یه رنزیش بیندختن برای ازی بیندخته اینا رو قچای بخور خیر نوش جان که ازید نوش جان hayır bir de dölümü de değil نه نه o taştı یار حالی تمامش پیش عبدالحمید میلی avuram böyle gayla bir skoda la khalı do geçem نکن hani da bir saf Ben derse ختم نیم چیز نیست. مطلب ویدیو خوب چی بیه ختم شد. نه ده قصه ویدیو مثلا ویدیو خوب انگار گوش یعنی یقین کنن در خانه خون من کاسر آخری بزرگ چیز خاص بگی شوشتش ده na sev sova اونم زو آدم ما مخونم kazma kuda urs kusuru metan bu da mahri çiza kas روزی بعد یعنی تا گوش یا نه koma kam ya ne کمک کوچر نه آقای نجفی شما نخوردین ایش باشه Bas ya. ازیش بگر ازی Kordi bas ya. ایش خوب مزه میده Kuşam bas. ما چای بینداز برای خود Ne var bas su bugün خواهم. نه خیر صبح برای چای صبح میج بیا Çoğu ne olur çoğu. آقای نجفی ور واس که بیا این نظر کسی بور نموش از خانه Ha? هر شخص مخری بخور آره در این صورت گودن پلاستیک میوردی نه یک دانش میخوردی دیگه امجد بس ما دیگه چای بیرم مرا و امجد بورموش شغل نه biraz iyi nazar kasana بر چای بیر بیر ترماس pura salar çen demek Tüm aslan ما آقای نجفی رفقا بگیرین الموزو نام شما چیه؟ İskender خواه ماشاءالله Ali شما؟ ये उस सिकंदर इस्लामाबाद की पूरा इस्लामाबाद गिरा होना कदा آها है ना हम एक वीडियो شداد ना ये सोशल मीडिया कम da bu सिकंदर آنان بوش کرد ना ना मु kasaba ये bu सिकंदर خواه نام شما برار؟ احسان علی احسان علی خو استاد آقای رمضان رمضان این خود یوتیوبره آقای امید این مثل آقای نبی اینیش نامش خبر نیم Rızvan Haydan رزوان ایدن بچه نبیه خواه ماشاءالله
کدامش بچه سویه فران فرهان که بچه از من یه شی بچه خسروره خب ماشاءالله صحیح ها چی مگم زد یا چی مگم وای میزنو نه مگه ابجتم مگه دیگه گپ میزنه کم کم دیگه یک دوی سال میشه روزی باز زیاد تو اون روزی سه اولی که گای گای بوده گفتن وصل كم دي خل دیشا ما تو کن د زیر نه کدر غسل نه ماشاءالله نه زیاد شوقین غسل است یخی مخیز لا ده غمشني بعد نزدیکی 4 متر باشه که گرمی باشه نه یخ مونه بعد تو شیاره دیگه یمید ما گل بچه نباشه از این خلاص آگه نه این تیم هم نداره یاره گل بچه خوب راستی وای فای کش کردی نکتی نه چرا نشد کش یاره از خانه لاله ازی کسا نه دل مسا کسا کش کنم چرا جمانه خود جو وقت نزدیک میاد دیگه لازمی ما ورقه ده بود سن کسی بود قبض گیری تو ناموس ما قبض زوم گپ زدم به او بش او خود بیگه نه باس ششم بیا او مگه نه باز بود باید زیاد میاد شما چند در رمضان از مو دایم بیاد خو انزنا بیگر دیگه مو دوره باز خو هوا شاق کن نه این خانیخ نزدیک بیره دیگه والله را نشته میام بخیر مو گفتم چه ما تازه ولی جور کنم گفتم زیج دو فوت را بلو خو باز پشت زی وگه خانواد بسیار خوب یا اصلا ولی تولی جور میشه نه انزی بیندختین برای خو بچه انزی کم کم مگر مخن آره واس میزه خب آره تو امزی الوایش نخوردی بچه این هرکس اشتیاق داره بیندخته برای خو قاشق یار دیگه هم قاشق کس اینی صافه اینه یاره نه کسا مخوره ماشاءالله چه زبردست شد برنج بود نوش جان لا قبول کنه این ویدیو هم کس از فرمایش انور جور میشه او هم گفت یک دانه ویدیو جور کو بس شما بخورین مسائل کنی که چطور مزه میده از ما واقعی یادگور نباشد نه تمام چیز در گردن از بیچاره آن ولا مخرج لا الوا نه گل بچه ماشاءالله زیاد مهنت نه کی لاله ازی لاله نه او بیچاره را کسم امشي صادق علی او اول بار کس او از اونجا سلم نه از جای امید او سلم نه او مقدنا کامرا گرفت نه بيقر بيقر یک دانه ویدیو از اون مایه ها؟ از اون از طرف از اون ویدیو مایه نه نه مطلب برای از تو آن برز ما ايش هسه امی شاتا ماتا تمام آن او تیار برم رای کنک ما آدن شاتم نیه ده پیش ما شوار خماش یه درد خوره آره که برش رقم جندیه خدا خبر ده یک لگو 5000 یک لگو چند یک دانه کمره گوپرو گرفته ده 11 11 عليتو آن باز ازو بعد آل بده زو خاطر یوتیوب اسو آن از خاطر یوتیوب بازار 12 شما ده یک لگو 35000 پسند کنی؟ آن خودت شما مارکت یارا از واس از موستو نیه من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شكر الحمد لله رب العالمين شكر الحمد لله رب الشاكرين جزاك الله نعم الله سبحانه لقصة أبي الجمع والتعود نعمة الله لا تنسوا إن الله لا غفور رحيم ورحمتك يا أرحم الراحمين ولا قبول النظرات من سورة الفاتحة والإخلاص والصلوات اللهم صل على محمد و آل محمد بسم الله الرحمن الرحیم الهی امین بسیار زیاد خوش آمدین الهی امین